درہبات ءِ شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت عارف وفا ءِ نوکتریں شئیرانی کتاب ہوشام ءِ شپادیں دشت ءِ سرا کسانیں چمشانکے۔ گوں شمئے دلگوشداری ءِ منتواری۔ عارف وفا بلوچی لبزانک ءِ پڑا شاعر، آزمانکار، گدار نویس، زبان دوست و ادبی جہدکاری ءِ جہتا زانگ بیت۔ گوں وتی جوان و جتائیں درشانداب ءِ سبب ءَ آئی ءَ ماں لبزانکی دنیا ءَ شئیر و ردانک ہر دوئیں صنف و تہراں وتی منارینگ ءِ جہد ءَ وتا سوبمند کتگ۔ یا رژنا فکر و دور اندیشیں ندکاری ءِ جہت ءَ یا وتی شئیر و نبشتانکانی تہا وتی راج و وتی چاگرد ءِ جیڑہ و جنجالانی باز وشیں وڑی ءَ نمائندگی کتگ۔ شانتل ءِ زار زار تنیگیں، مئے دل ءِ ریک زار تنیگیں۔ بیا پدا شلکاں واہگ ءِ جمبر، ستکگیں اے دیار تنیگیں۔ مند کستانی گروہگاں بستہ، پازل ءِ یاتگار تنیگیں۔ چو گشئے درچکے واہگ ءِ گیابا، کنتیں مارا توار تنیگیں۔ و چرتہ ڈکالاں زندگی انچو، مردمے پہ بہار تنیگیں۔ عارف وفا سن 1984 ءَ ماں میتاپیں مند ءِ روکپتی دمگ ءَ لبنان نامیں میتگے ءَ واجہ پیر محمد ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءَ وتی بنداتی وانگ چہ وتی میتگ بزاں لبنان ءَ دربرتگ و پہ گیشیں وانگ و زانگ ءِ خاطرا آئی ءِ ہیال ہمیش ات کہ کیچ و شالاں برو۔ بلے وائے بہت کہ مند ءِ ناگیگیں جاوراں آ موہ نہ دات کہ وتی دیستگیں واباں مانائی دات بہ کنت۔ آکبت پہ لاچاری درانڈیہی ءِ جوریں کدہی ایر برت و سری ماں ڈن و ولایتاں و دیریں دیاراں کپت۔ اے وہدا ماں امارات اجمان ءَ وتی سلامتی ءِ رکینگ ءِ جہد ءَ گوں وہد ءِ سرد و گرماں جنگا ایں۔ سنگت نہ یار تہنائی ایں، کنتیں ودار تہنائی ایں۔ ہمراہ منی ہمراہ نہ انت، بہت ءَ بچار تہنائی ایں۔ عارف وتا گوں سرگراں، دنتیں قرار تہنائی ایں۔ گوں وتی زبان ءَ حب و واہگ آئی ءَ چہ کسانی ءَ بیتہ، بلے نبشتہ ءِ بنداتی 2001 ءِ دہک ءَ وتی ہائی اسکول ءِ وانگ ءِ دوران ءَ کتگ۔ آ زمانگ ءَ بلوچی تاک و ماہتاک چوش کہ ماہتاک بلوچی کوئٹہ، ماہتاک بلوچی لبزانک ہب چوکی، سوگات و آتار چہ کراچی ءَ وتی ہند و دمگاں اشانی جہگیری ہم کتگ و پریشاں کاری ہم کتہ۔ چو کہ شئیر و نبشتانکانی مچ و یکجاہ کنگ، گوں ادب و لبزانک ءَ وابستگیں مردماں گند و نند و گلگدار۔ آ گوشیت، من چہ وتی درائیں سینئراں دربرتگ و ہیل گپتگ، کل منی رہدربر و استاداں، بلے ہما زمانگ ءَ کہ نمیرانیں گل محمد وفا مند سورو ءِ ہائی اسکول ءَ استادی ءِ جہت ءَ وتی ذمہ واریاں پیلو کنگ ءَ بیتگ، منی گیشتر نند و نیاد گوں ہمائی ءَ بیتگ انت، چرائی ءَ من بازیں چیزے دربرتگ۔ اللہ ءِ نیکیں رحمتانی ساہگ ءَ بات، آمین۔ من چونائی ءَ ملا فاضل ءِ سک باز وانوکے آں۔ عطا شاد، جی آر ملا، مراد ساحر، محمد حسین عنقا، بشیر بیدار، غلام حسین شوہاز و مبارک قاضی، اے کل منی روحانی رہشون و رہدربر انت۔ چریشاں من بازیں چیزے یات گپتگ۔ آ ماں مند گلو ءَ قدیر ساگر و منصور آزات ءِ ہمراہی ءَ قاسم لبزانکی مجلس ءِ بنشت ایر کنوکاں ہوار بیتگ و قاسم لبزانکی مجلس ءَ پاگواجہی ءِ عہدہ ءِ سرا اود ءِ لبزانکی جیڑہ و جنجالاں اوں ہوار و ساڑی بیتگ۔ ہر وڑیں برنامہ و پروگرامے کہ بیتہ، آئی ءَ پہ نیک نیتی وتی بہر ہوار گیتکگ گوں۔ آئی ءِ اے عمل گوں وتی زبان و لبزانک ءَ آئی ءِ حب و واہگ و نیک نیتی ءِ جوزگانی مستریں نشانی انت۔ آ لولی داتگیں پاساں شموشیت، چتو دل مکہیں ماساں شموشیت۔ کجام دل کلبرے یاتا نہ کپتگ، کجام دل پکر و وسواساں شموشیت۔ نہ انت عارف بلوچے کہ بزاں آ اے زگریں ہون ءِ چکاساں شموشیت۔ تنی وہدی من شپ تہنائی ءِ نام ءَ آئی ءِ آزمانکانی یک کتابے، یک شئیرانی کتابے، مرگ گیابان ءَ ایوکاں و کلگ و گنوک و یلیں بچ ءِ نام ءَ آئی ءِ دو گدار چاپ و شنگ بیتگ۔ دگہ یک گدارے عارف کسہ کنت ءِ نام ءَ ءُ گار اشکام انت ءِ نام ءَ یک شعرانی کتابے کہ آئی ءِ تہا بلوچی سوت ءُ نازینک، لچہ ءُ دستونک ءُ ایدگہ صنف ءُ تہراں نبشتہ کتگیں شعر ءُ ساچشت ہوار انت گوں۔ ہوشام ءِ شپادیں دشت آئی ءِ شعرانی نوکتریں کتاب ءِ نام انت کہ 5 سال پیسر بزاں 2016 ءَ چہ کوہڈگار لبزانکی مجلس دشت مکسر ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ اے کتاب کوہڈگار لبزانکی مجلس ءَ چاپ ءُ شنگ کتگ، پمشکا کتاب ءِ توامیں واک ءُ اختیار گوں ہمائی ءَ انت۔ سرتاک نثار احمد ءَ ڈیزائن کتگ ءُ اشی ءِ کمپوزنگ واجہ بلوچ خان ئیگ ایں ءُ اے کتاب درستی 128 تاکدیم چاگرد کنت۔ اشی تہا اندازہ 110 یا 112 شعر ہوار گیجگ بیتگ کہ لچہ ءُ دستونک ءِ طرز ءُ تکنیک ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ کتاب ءِ پیشگال صادق راہی ءَ نبشتہ کتہ۔ عارف وفا ءِ بابت ءَ آ وتی خیال ءُ لیکہاں درشان کنان ءَ نبشتہ کنت کہ ہوشام ءِ شپادیں دشت عارف وفا ءِ نوکتریں کتاب ءِ نام انت۔ منی ند ءَ چشیں لبز نیست کہ من عارف وفا ءِ شاعری ءِ سرا تران بکناں۔ وفا ءِ ریچ ءُ کماہگ وت ہبر کناں، بلے منا دہ پہ دہ ءَ نمیرانیں سید ظہور شاہ ہاشمی ءِ یک شعرے گیر کئیت، آ گوشی، شر بسوچ ءُ شر بسوچ، شر سچگ بے ننگی انت، بے آسریں۔ عارف وفا ءِ ازمکاری ءَ اگاں ما دل ءِ چماں گوں بچاریں تہ وفا شر ستکگیں انسانے گندگ ءَ کئیت ءُ دگہ یک گپے من مکناں ملامت باں۔ آ اش انت کہ عارف وفا لبزانکی جنگل ءِ پکیرے کہ آئی ءِ سینگ پورا لبزانی امبارے گندگ ءَ کئیت ءُ وفا ءِ تخلیق سازی یا ساچشتکاری ءِ کجام ہم تک ءُ پہناتاں گواز کن ئے، گیشتر ترا قوم دوستی ءُ راج پہازی گندگ ءَ کئیت۔ ءُ دومی ما اے گپ ءِ جنگ ءَ پہ چک ءُ پد نہ باں کہ وفا ءِ شاعری پہ بلوچ ءَ ءُ پہ بلوچ راج ءَ یک بلاہیں سکینے ءُ پہ زبان ءُ لبزانک ءَ آئی ءِ نوکیں چہر ءُ شبین، ترکیب ءُ جوڑشت آدینکے ءِ دروشم ءَ گندگ ءُ سہرا بنت۔ چاگرد ءِ جیڑہ ءُ جنجال آئی ءَ انچو وتی لبزانی رنگ ءَ گوناپ داتگ انت کہ ہرکس وتی چیدگ ءَ دیست کنت۔ پہ درور ءَ کمے سیل بکن کہ گوشیت، اے درد ءِ پشت ءَ جگر مئے ہون انت، نہ بئے تو انسان۔ من کوپگاں تئیگاں برات ءِ جون انت، نہ بئے تو انسان۔ منی ارمان چنکاں سبز انت ءُ نئے مرنتیں۔ اے کست ءُ کینگ ترا داں گون انت، نہ بئے تو انسان۔ یا بیا پدا شلکاں واہگ ءِ جمبر، ستکگیں اے دیار تنیگیں۔ مند کستانی گروہگاں بستہ، فاضل ءِ یاتگار تنیگیں۔ چرتہ ڈکالاں زندگی انچو، مردمے پہ بہار تنیگیں۔ چد ءُ پیسر ہم من شپ تہنائی ءِ نام ءَ عارف وفا ءِ آزمانکانی کتابے ءُ شعرانی کتابے مرگ گیابان ءَ ایوک انت ءُ یلیں بچ ءِ نام ءَ گدارے چاپ ءُ شنگ بیتگ انت۔ پمشکا عارف وفا ءِ بابت ءَ دگہ گیشتر من ہچ نہ گوشاں، آئی ءِ گوشتگیں ءُ نبشتہ کتگیں تخلیق وت ڈس انت کہ آئی ءِ ازم ءِ پختگی ءُ نازرکی وتی توانائی ءِ کجام حد ءُ ابیلاں شتگ ءُ سر انت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔